پن ڪريو ته ڌيء، ڌاڳو ڄميو ته پٽ. ها توهان اهو ٻڌايو ڇا پيا ڳوليو هتي؟ سائين اهي وار پيا ڳوليون اسان. ڇا جا وار آهن؟ سائين اهي وار ڳولڻ اميد پوري ٿيندي آ. هي چون ٿا مرشد گاجي شاهه جو ڏاچي آ چون ٿا ائين. اسان جا ابا ڏاڏا پرڏاڏا کرڏاڏا اهي سڀ اچن ٿا اهو ئي حال هلي ٿو. اڄ اسين موجود آهيون درگاهه گاجي شاهه جيڪو تقريبن دادو کان 60 ڪلوميٽر جي مفاصلي تي موجود آهي. هينئر اسين موجود آهيون درگاهه گاجي شاهه جي اڱڻ تي. هي ٻڌايو پيو وڃي ته وڻ آهي هن کي ڌوڻا پيا ڏين ماڻهو ۽ چون ٿا ته هن کي ڌوڻا ڏيڻ سان جيڪو پن ڪريو ته پٽ ڄمندو. هتي وڌيڪ جيڪي ڌوڻا ڏين ٿا هنن سان ڳالهه ٻولهه ڪيون ٿا. ڇا توهان ٻڌايو هي جيڪو ماڻهو وڻ کي ڌوڻا پيا ڏين پن ڪري ٿو ته چون ٿا پٽ ڄمندو. جي ها جي ها پٽ ڄمندو آهي ڇو ڌاڳو سٽ يارو جهڙو ايندو آهي سائين جي دعا وٺڻ ايندو آهي ڇو. توهان ٻڌائجو هي وڻ کي توهان ڌوڻو ٿا ڏيو انهي مان ڇا ٿيندو آهي؟ ابا ٿيندي جي خبر اسان کي ناهي باقي اسان ٻڌون ٿا اميد ٿيندي اسان اميد کڻي آيا آهيون پنهنجي ٻچن جون ته الله ڪري اسان جي اميد پوري ٿئي. ڪهڙي اميد کڻي آيا آهيو توهان؟ اميد اها کڻي آيا آهيون ته منهنجي پٽ جي اميد پوري ڪونه ٿي شادي ڪونه ٿي ٿئي ان جي شادي ڪرائڻ جي لاء ئي آيا آهيون. هاڻي هتي وڻ کي ڌوڻو ڏيندو ته ان جي شادي ٿيندي. ٿيندي اميد انهي ۾ آهي ته اسان جي اميدون اهو ئي پوريون ڪندو. وڻ. سائو وڻ ٿيندو اسان کي به سائو ڪندو. اسان جون دل جون حسرتون پوريون ڪندو. اهو ٻڌايو توهان وڻ کي ڌوڻو پيا ڏيو معنيٰ ڇا جي لاء هتي ڌوڻا ويو؟ ان ۾ ته خبر پئي ٿي ته جيڪو ڌاڳو ڪريو جا ان پٽ ڌيء جي نشاني ٿي اچي. پن ڪريو ته ڌيء، ڌاڳو ڄميو ته پٽ. اڇا جي. توهان ڇا جي مراد کڻي آيا آهيو؟ اسان پٽ جي. اڇا. جي. معنيٰ هتي توهان ڌوڻا ڏيندو پن ڪريو ته معنيٰ پٽ ڄمندو. بلڪل ڄمندو. ڌوڻو جيڪو ڏيو ٿا ڌوڻي ڏيڻ جو ڇا مقصد آهي؟ چوندا سائين مرادون پوريون ٿينديون آهن سائين. هوائي لوڏڻ سان پن ڪرندا چوندا پٽ پٽ جو منتا جو ڏيندو ڪرندو پن ڪرندو. پن ڪرندو ته ڇا ڄمندو؟ پٽ پٽ ڄمندو. وڻ کي ڌوڻو ڏنو آهي ڪهڙي مراد توهان کڻي آيا آهيو؟ جي ڪنهن ڪي ماڻهو اسان کي مراد ڏني ته اسان جي پٽ لاء اسان کي اولاد ڪونه ٿو ٿئي ڪو اتي ڌوڻو ڏجو ته ڪاشي ڪري معنيٰ ته اسان کي اولاد ٿئي اسان لاء پڪ ڪري اچجو ان لاء اسان ڌوڻو ڏنو آهي. ڪجهه ڪريو آهي هينئر؟ نه ڪونه ڪريو آهي. چون ٿا هتان پن ڪرندو آهي يا ڪجهه ڪرندو آهي. ها اها ڳالهه صحيح آهي. پوء ڇا ٿيندو آهي ان جو؟ پوء ان جي دل ۾ اميد هوندي آهي اها سا پوري ٿي ويندي آهي جيڪي. هينئر اسين موجود آهيون درگاهه گاجي شاهه ۾ هي جبل جي ٽڪري تي ماڻهو وڃي رهيا آهن ۽ هتي ٻڌايو پيو وڃي ته هتي وار پوريل آهن. جنهن کي وار لڀندو ان کي پٽ ڄمندو. هينئر اسين اتي وڃي رهيا آهيون ۽ اوهان کي ڏيکارينداسين ته ماڻهو هتي ڇا پيا ڪن. جبل جي ٽڪري آ جتي ماڻهو وار ڳولي رهيا آهن. اسين هينئر چڙهي آيا آهيون. ها توهان اهو ٻڌايو ڇا پيا ڳوليو هتي؟ سائين اهي وار پيا ڳوليون اسان. ڇا جا وار آهن؟ سائين اهي وار ڳولڻ اميد پوري ٿيندي آ. وار هتي معنيٰ لڌا آهن توهان کي هينئر؟ جي سائين هڪڙو لڌو ته وري گم ٿي ويو. لڌو وري گم ٿي ويو. ها. آهن ڇا جا وار توهان کي اها خبر آهي؟ سائين اها خدا کي خبر آ. اسان اسان وار ڳولڻ سان اسان جو اميد پورو ٿو ٿئي سائين. ها سائين. اڳ ۾ توهان کي هتي وار لڌا هجن توهان جي اميد پوري ٿي هجي اهڙي ڪا ڳالهه؟ جي سائين اميد پوري ٿي آ. ڪهڙي اميد توهان کڻي آيو اڳ ۾ جيڪا پوري ٿي هجي وار لڌڻ سان؟ سائين اها جڳهه ورتي اسين سائين اها اميد پوري غريب هياسين جڳهه ورتو سائين پلاٽ ورتو سائين اها اميد اسان جي پوري ٿي. توهان معنيٰ وار ڳوليندو ڪهڙي مراد کڻي آيو جيڪا دل ۾ کڻي آيو. سائين اهو منهنجي ڀاء کي پٽ ناهي انهي کي اولاد ٿيندو. ڪيئن آيا آهيو ڇا پيا ڪيو. سائين اسان وار پيا ڳولون ۽ منهنجي شادي ٿي آهي هاڻي مائي اميد ناهي پوء مان گهر مان اميد ڪري آيو هوم ته ڌيء هوندي ته وار ڪونه لڀندو پٽ هوندو ته وار لڀندو. وار لڌو آهي پوء توهان کي. ها وار لڌو آهي اهو پيو آهي سامهون. هينئر معنيٰ توهان کي وار لڌو آهي ته توهان کي پٽ ڄمندو؟ ها جي. آهن ڇا جا وار توهان کي اها خبر آهي؟ سائين چون ٿا ته وار آهن خبر اهو ناهي ڪي چون ٿا ته گورپٽ جا وار آهن ها. ٻڌائجو ڇا پيا ڳوليو توهان هتي؟ ابا بي اولادڻي آهن اولاد ڪونهي نه ڪو وار لڀي ته معنيٰ باس باسيندي انهي تي. ڪنهن کي اولاد ڪونه ٿو ٿئي؟ جنت خاتون کي. نه وار آهي هتي جيڪو ڳوليندو سو ان جي دل جي اميد پوري ٿي ويندي سو انهيء ڪري اهو ڳوليون پيا ٿا من لڀي وڃي ته خدا اميدون پوريون ڪري ته سٺي ڳالهه آهي. ڇا جو وار آ؟ الاء اها خبر ناهي الاء ڇا جو وار آ چون ٿا ته اٺ جو ٻچو آهي جيڪو هتي سو انهن جا ٻچن جا وار ته ضرور هوندا نه ڏسون ته ڪي ڇا جا وار آهن. توهان ڪهڙي مراد کڻي آيو جيڪا وار ڳولڻ سان توهان جي پوري ٿئي؟ منهنجي مراد اها آهي ته اولاد ڪونهي اولاد ٿئي. هتي ساهه بند ڪري ست ڦيرا ڏنا ۽ ان کان پوء ڪري بيهوش ٿي پيو. هن کان پڇنداسين ته ڪهڙي مراد کڻي آيا آهيو جيڪا هتي ست ڦيرا توهان ڏنا آهن؟ السلام عليڪم مراد اها ئي آهي ته غريب آهيون الله تعالي کان اهو ته دعا گهرون ته الله تعالي پنهنجي گنج مان ڏي گنج جي غريب آهيون روزي جي لاء تنگي آهي روزي الله تعالي ڏي ٻيو ڪجهه. ڇا جي قبر آهي جنهن کي توهان ڦيرا ڏنا آهن؟ سائين وڏڙا چوندا آهن گهڻا چوندا آهن ديهه جي قبر آهي گهڻا چوندا آهن ڏاچي جي قبر آهي آهي والله عالم خدا ٿو ڄاڻي. ڇا جي قبر کي ڦيرا ٿا ڏين؟ هتي سائين ڦيرا ٿا اسان جيون اسان جيڪي باس باسيون سا پٽ جي لاء باسيون ٿا يا زمين جي لاء باسيون ٿا يا گاڏي جي لاء باسيون ٿا انهي جي ڪري ڀڄون ٿا. هينئر توهان ڦيرا ڏنا آهن؟ اسان ڦيرا ناهن ڏنا اسان هاڻي آيا آهيون ڦيرا ڏينداسين. هن کي ڦيرا ڏناسون منتا بس لاء ٺيڪ ڪونهي ٿورو پيرن ۾ سور آهي ست ڦيرا ڏناسون انشاء الله ٺيڪ ٿي ويندس. ها. اها ڳالهه توهان کي ڪڏهن کان خبر پئي آهي؟ هي اسان ننڍا هئاسون اسان جا مائٽ ئي ٻڌائيندا آهن. ها. ڪهڙي مراد توهان کڻي آيا آهيو جيڪا هتي ڦيرا ڏيڻ سان پوري. اسان جي بيماري بيماري سڀ ختم روزي رزق ۾ برڪت هر شيء. گهڻا توهان ڦيرا ڏنا آهن هينئر؟ ست. ساهه بند؟ ها ساهه بند. اسان جا ابا ڏاڏا پرڏاڏا کرڏاڏا اهي سڀ اچن ٿا اهو ئي حال هلي ٿو مگر دل ۾ هڪڙي شخص اسان جي علائقي واري اهو ارادو ڪيو ته انهي کي الله سائين جي مهرباني سان ٻه پٽ ٿيا سائين جاڙا. آس دل the پوري ٿيندي آ مان پاڻ ڀڄڻ آيو آن. توهان ڪهڙي مراد کڻي آيا آهيو دل ۾؟ جي پٽ جي. جي قبر آ جيڪو ماڻهو ڦيرا ٿا ڏين. بابا هي چون ٿا مرشد غازي شاهه جو ڏاچي آ چون ٿا ائين. هتي ڦيرا ڏيڻ سان ڇا ٿيندو آ؟ ڦيرا ڏيڻ سان هاڻي ماڻهو ٿا چون ته اسان جي دل جو اميد پورو ٿو ٿئي. ختم آ ختم.